إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من أرب ومن نجم نبينا الآمر الناهي فلا أحد أبر في قول لا منه ولا نعم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اینجا بیا که محفل میلاد سرور است اینجا بیا که بزم شهنشاه اکبر است اینجا بیا که جلوه حق می کند ظهور اینجا بیا که وصف جمال پیمبر است اینجا بیا که انجم چرخست و چون سفید اینجا بیا که مهر درخشند مدمر است اینجا بیا که چرخ برین است و صاحبا اینجا بیا که چادر مهتاب بستر است اینجا بیا که مدح قد یار می کند اینجا بیا که مدح نعره تکبیر الله اکبر یا رسول الله نعره چشتیہ یا اینجا بیا که مدح قد یار می اینجا بیا که وصف خود و خال دلبر است اینجا بیا که مدح قد یار می کند اینجا بیا که وصف خود و خال دلبر است اینجا بیا که عارض روز است و دل فریب اینجا بیا که سر شب روح پرور است اینجا بیا که بلبل شیداست نغمه خوان اینجا بیا که گل دیگر و باغ دیگر است مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من أرب ومن نجم نبينا الآمر الناهي فلا أحد أبر في قول لا منه ولا نعم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إيجابيا کے محفل میلاد سرورس إيجابيا کے بزم شہنشاہ اکبرس إيجابيا کے جلوہ حق میں کن الظہور إيجابيا کے وصف جمال پیمبرس إيجابيا کے انجم ترخست چون سفید إيجابيا کے مہر درخشند مدمرس إيجابيا کے ترخ برین است صائبا إيجابيا کے چادر محتاب بسترس إيجابيا کے مدح قد یار میں کند إيجابيا کے مدح نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ نعرہ چشتیہ یا رسول اللہ إيجابيا کے مدح قد یار میں إيجابيا کے وصف